سلام عزیزای دل، امیدواریم که جور و صحتمند باشین. در هر جای دنیا که هستین، لب شم پرخنده و تن شم سالم و نان شم گرم و آو شم یخ باشه. عزیزای دل، امروز مو یک برنامه خاص بلده شما گرفته، برنامه کامنت خوانی که قرار بود هفته یک بار مو برنامه کامنت خوانی رو شیر کنیم. متاسفانه فکر کنم هفته پیش مو وقت نشد که شیر کنیم، به خاطر که برنامه داشتیم. عزیزای دل، از شما یک خواهش دارم، خواهرانه بگیم، صادقانه بگیم، خلاصه همی خواهش از شما مونم. بعضی وقتا که هسته برنامه های مو اصلا ویو نمی‌گیره. دوستای عزیز، خیر دیگه، امور سیل کنین، به خدا خیلی بیننده شی کم شده. ما یگان وقتا خاطره میگیم که بیا که بیخی از یوتیوب بیخی استعفا بدیم، هیچ کس اصلا سیل نمونه. قبلا خیلی از عزیزا خیلی زیاد سیل می‌کرد، دستشان درد نکنه. امیال هم در یک برنامه مثلا دست درد نکنه. عزیزای دل، دیگه هم لایک و سابسکرایب و کامنت های خوب خور حتما بدین و دیگه هم برنامه رو سیل کنین. اگر برنامه رو سیل کنین، دیگه موزی پس خوب بهترین برنامه بلده شمو جور نی. این باید برم خدمت. سلام، سلام عزیزای دل، امید که جور صحتمند باشین. خوش آمدین در یک برنامه دیگه از مو. مو امروز که استه برنامه کامنت خوانی داریم و دیگه هر تا می‌خوای برنامه کامنت خوانی بگیری، یاد مو موره، چون که دیگه مو رقم هفته رقم تیر موشه، خلاصه نموشه دیگه. امیال که استه مو که استه شرفا گفتنی گفته، مو گفتنی، مو گفتنی از ما مو گفتنی بود. خلاصه یا باید که بر دیگه کامنتار بخوانیم و جواب شم بدیم. دوستای عزیز، آخر کامنت خوانی 2 هفته پیش بوده که چی بود، باز او که استه برنامه، اونجو برنامه که یک دانه کامنت، یک دانه دو دانه که استه کامنت شی گرفتم و مو که استه می‌خوانم و جواب شم میدیم. دوستای عزیز، زرمینه حیدری گفته که مادر جان مهربانتان، مادر مهربانتان سلام بگوین، برنامه تان از خاطر مادرتان زیبا است. شکریه، یک دختر قندلک است. تشکر، سلامت باشین. گفته که یک در نام علی کریمی است که گفته ماشاءالله، خداوند مادرتان را عمری طولانی نصیبشان کنه. دعا کنید که همه مسافران کنار فامیلشان برسانه. یک سلام از راه دور، از دیار غربت به مادر جان مهربانم. تشکر، سلامت باشین. دیگه اگه مادر شم برنامه رو سیل نه، بچه شم در شم سلام رسنده، دیگه سلام شی علیک بگین. دیگه دعا نم که یک روز بخیر شم از امزو در جایی که هستین، مثلا گروگان هستین، درک مونم شما را. مو یک وقت گروگان بگیم یا زندانی بودیم، خلاصه بر شدیم. من دعا نم شما یک روز بخیر بر شین دیگه. دوستای شما بگین آمین. حنیفی حسنی گفته سلام خدمت همه تان، به خصوص مادر جان مهربانت و هر دو آقای گل نازنین. دیارم با امید موفقیت های بیشتر برایتان، خاطر گل. تشکر، سلامت باشین حنیفی حسنی. یکی د نام کریمه انوری است که گفته بچم چرا زردالو را غوره موگین؟ غوره خو سبز است. فکر کنم زردالو د هر کشور پیدا موشه، مگر مزه زردالو جاغوری جان نداره. 100 درصد. مو که استه مو د افغانستان که بودیم، د جاغوری که مو بودیم، مو گفتیم غوره نه. زردالو رو که استه مو چی موگیم؟ آلوی فکر کنم نه، مثلا آلو را شفتالو موگیم. خلاصه دیگه هر کس که استه مو لهجه شی یا مو گفتار شی یا مو زبان شی. خلاصه دیگه تشکر از کامنت زیبای شون. محمد ضیا گفته که من هم بسیار وقت میشه باغ نخوردم. منظورش باغ مو غوره استه. باغ نخوردم، آب دانم جمع شده. راستی خارج هستی کدام کشور؟ مو در کشور کانادا هستیم، در شهر کلونا، بریتیش کلمبیا، BC، بلگو، روتلند. خلاصه این می که استه جایی که زندگی می خلاصه. یوسف بیچمن گفته آفرین دخترای جاغوری که با هم رابطه رفیقانه و دوستانه دارید. خیلی خوب است که خواهران با هم دیگر رفت و آمد دارند. تشکر، سلامت باشین. دقیقا، فامیل که بین رفت آمد نداشته دیگه کی داره دیگه؟ در اینجا که استه مو بگی دوست داره نداره، رفیق بگی نداریم. خلاصه می خانواده که استه رفیق هم خانواده نموشه، هم رفیق نموشه، هم دوست نموشه. خلاصه خدا هیچ وقت فامیل مره و بقیه هم فامیلایش را سرش کم نکنه. آمین. یکی در نام محمد متین قربانی، مادر متین جان از جاکارتا، همسایه شکریه خواریم. گفته سلام خاطره جان، شریفه جان و شکریه جان عزیز. تبریک باشه خانه جدید. من مادر متین هستم از اندونزی، جاکارتا. تشکر، موفق باشید. تشکر، سلامت باشین مادر جان، مادر متین جان. یک همسایه خیلی خوب بوده، در طبقه چهارم بود، در طبقه چهارم بود. خلاصه خیلی زن خوب بود، خیلی زن چی بود، خوش میمد. اگرچه ما زیاد همراهشان نبودم، چون که ما کلا در خانه نبودم، ولی بازم همی چند دفعه گوش کدم، خیلی خوش میمد از اخلاقش، از خوی بویش. خلاصه این خیلی خوب زن استه که از اونجا یک سلام چی میگه، یک سلام چی میگه، سرباز بلیت مونه. یکی در نام N، پنج یا شش دانه ستاره S Z، NZ آخرشه. سلام، سه خواهر هستین. سلام، سه تا خواهر هستین؟ ما هم سه تا خواهر هستیم، خداوند کم نکنه ما را. تشکر، سلامت باشین. در فیسبوک، در اینستاگرام هم خیلی قسم سه خواهرها، سه تا برادرها، یک آهنگ جور کنه، سه تا خواهرها. محمد ضیا، فکر کنم در کامنت خواندم، بازم فکر کنم کامنت گفتم. برنامه مقبول زیبا بود. خداوند قدم خانهشان را نیک مبارک کند. خوبی، خوشی، سلامتی، جانجوری زندگی داشته باشد انشالله. تشکر لاله جان قند، دست درد نکنه بابت از کامنت زیبای. حنیف حسنی، فکر کنم کامنت باز خواندم. گفته به به، چه یک جای قشنگ است خانه آقای جان، از مو مبارکتان باشه آقای جان. انشالله که یک زندگی خوب خوش را تجربه کنی در خانه نو خود. خاطر آقای گل سگ ماهی نبود، اونا رنگ ماهیشان اموت است. جنگ بخیر، روز تعطیلات برو ماهی گیر کو. ها، خو ما فکر کنم سگ ماهی است، چون ما ام ماهی خوش نمایم، نخوردم. خلاصه از خاطر کسا فکر کنم سگ ماهی است. خو تشکر که گفتی. اینش کس خلاصه زیاد است. ماشاءالله. دوستا، کم کم بارش گرفته و ما از فضا خیلی خوش آمده، از خاطر کسا مانده اینجا. باش ما یک طول بده. آشنا حکیمی. آشنا حکیمی گفته که یک خاطره گذشته از اندوالی بگیم. یادش بخیر، در اندوالی ما خرجسان بودیم. یکی از دوستایم آشپز بود، دیگرها هم وظیفه داشتن. یک روز وقتی از بازار آمدم، رفتم که سودا را در آشپزخانه داخل یخچال بانم. نزدیک آشپزخانه که شدم، آشپز مصروف دیگ کردن برای چاشت بود. من وقتی داخل آشپزخانه شدم، دیدم آشپز گوشت را تمیز و شسته بود، می‌خواست داخل دیگ بندازه. وقتی تیکه اول را انداخت، تیکه دوم از دستش افتاد به زمین. من دیدم که چی اتفاق افتاده. آشپز طرف من دید، با عجله گوشت را از زمین گرفت، داخل دیگه دیگ انداخت. وقتی دید که من متوجه شده بودم، شرم شد. وی، شرم شد، چون کار از کار تیر شده بود. چیزی برای گفتن نداشت، فقط با صدای آرام گفت: داداش. 1 دقیقه پوره نشده بود، منم که فهمیدم کار از کار تیر شده است، بسیار با خونسردی در جوابش گفتم: مشکل نیه عزیز دل، من دیدم وقتی گوشت در زمین افتاد، با پشت خود افتاد. وقتی واکنش مرا دید، هر دویم از خنده کفک کردیم. افتاد. اتفاق هم داریم. وقتی شریفه داستان گذشته خود را می‌گفت، تمام نشده بود که آهنگ شروع شد. من نه آهنگ را فهمیدم و نه قصه شریفه. یه آهنگ ما چی کردم، مذاق دیدید کس خود سرم نبین خواو این تک می‌کردم. او آهنگ جا که این طرف برم و این طرف هم دادن. گفتم من نفهمیدم قصه شریفه را. باز وقتی شکریه در آشپزخانه بود، نه آهنگ بود نه قصه، امور که گفتم فقط تصویر بود. اگر نفر ادیت کمی دقت کند، می‌گذاشت داستان شریفه تمام شد، بعد آهنگ را پخش می‌کرد که هم قصه تمام شد و هم زمانی که شکریه در آشپزخانه بود آهنگ هم می بود. بسیار در رقمش می‌شد، در صورتی که خودش کامیاب باشید. پیشنهاد من این است که هر سه‌تان یک برنامه چایخانه بگیرید. چشم، حتما. تشکر بابت کامنت زیباشون، خیلی دور دراز بود ولی خیلی خوب شد. ما خوب یاد ماست که او برنامه رو که ادیت می‌کردم، از او خیلی تک تک بود، چون که سه دانه، دو دانه برنامه، سه دانه برنامه رو گرفتیم، اصلا ادیت نکرده. باز ما در بین 400، 500 نمبر کلان ادیت کردم، مو آخرش بود که ما ادیت کردم. از وقت سر میم تیک تیک، یعنی میگم با چیکار خاک باشه که ریزه کنم دیگه نمی‌تونم، از وقت پیش قاطی شه. اور کشتم باز وقت چک آهنگ ای طرف برم، باز آهنگ از پیش ای طرف چیشته. گفتم. دیگه ما متوجه نشدم دیگه، باز وقت یک میگم خاطره از باش که شعر گفتم، میگم خاطره ای رقم آهنگ. آها، الهی، بیا بیا بیا، کمان. دوستای عزیز، ما برنامه که خیلی خوب با دقت فردا ششتم برنامه رو سعی کردم دمو جایی که آهنگ نبود. ده اونجا که ما قسم کردیم آهنگ رو، ده اونجا که چیز نبودک، باز ای دیگه کارهای دیگه دادک. تشکر بازم از کامنت زیبای تو، تشکر که گفتی، چون بعض وقتا آدم متوجه نمیشه. دیگه یک از دوستا نام آریان گفته سلام و درودی فراوان رسانی محترم خانم خراسان. صدق مشکل دبلی چی بود؟ یعنی خم بال بگر خود زیاد چی نگر که تصویر ضعیف میاد. یک از دوستای به نام آریان گفته سلام و درود فراوان رسانی محترم خانم خراسان بزرگ، زادگاه زبان و ادب فارسی، خانواده غلامی، مادر مهربان، خواهران و برادران محترم. خاطره خانم، ای خانم گواره وجدان گواره وجدانتان نوش جان. نوشه به جانتان، ما خالی و سبز خوش بگذره. تشکر دوست عزیز بابت از کامنت زیبای تو. خیلی متغلیظ نوشته بودی، خیلی ببخشید که نتونستم. یک دقیقه ما دوستای عزیز، بارش برا باز وقت بله چی نره بله گوشی، چون که تجربه دارم. یک سمو برنامه د بگار رفتیم دست تمن سفری، باز این مقام شده، باز وقت خانه هم کو غیش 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 او رقم. که خلاصه هم خاطر تجربه باشه بهتره. یک از دوستای به نام محمد متین قربانی گفته که آشپزخانه شکریه جان هر آشپزخانه نه، آشپزی شکریه. آشپزخانه ما خوندم، خیر گفته. آشپزی شکریه جان حرف نداره، خیلی خوب، مثل اخلاقش که خیلی خوب و مهربان است. البته هر سه خواهر خیلی مهربان هستیم، مثل مادر محترمشان، در پناه خداوند باشد. تشکر لاله عزیز. این مادر یکی متینه. ها، مادر متینه. تشکر مادر متین جان. دیگه از اینجا مو تر یک سلام صمیمانه بلده استم و همچنان بلده لاله خو، آقای خو، دیگه لاله خو و روی متین جان از اینجا خوب مو تر ماخی وطنی کن. مشتی کن. مشتی. یکی از دوستان به نام سر من بخونم. یکان نمیش خیلی ثقیله. ثقیل که چی؟ باز تو کس جس لی گوشی نبری، خیلی اعصاب خراب شد. میگه نه اضافیش خاموش شد، باز ما دوباره. دوستان، ما پسورد گوشی زیر بلد نیم، گفت پسورد خلق میشه. یه میگم جس همیشه دبلی گوشی می‌کنه نمی‌گیره. خب، یک از دوستا کس نام غلام حسین فیاضی است که گفته سلام خدمت خواهر گرامی، سه تا افتخار و سه تا گل و سه تا خواهر و سه تا قهرمان و من افتخار می‌کنم به همه شما خوبان و مخصوصا مادر مهربان. تشکر، سلامت باشین. خدا سایه شما را سر از مو کم نکنه، همیشه بیننده از مو هستین دیگه. تشکر. یکی در نام سبسکرایب. یک در نام سیما انوری است، گفته ما از کشور قزاقستان بیننده شما هستم و از جاغوری زیبا هستم. خاطره جان، خوش به حالت که هر سه خواهرها یک جای هستین. کاش که من هم پیش خواهرای عزیزم می بودم. تشکر بابت کامنت شم، تشکر که مر سالین دیگه. آرزوم یک روز که در پیش خواران خو بارین یا اونا در پیش شم بایه، خلاصه جمع شم جمع باشه مثل مو هر سه. رومینا، یک در نام رومینا جمال است، گفته خاطره باید نام خود خلاصه بلی، چون از گپ زدن کده خلاصه زیاد میگه. چشم. در تایتل نوشتم که ما امروز نام خو چنج کردم، از پس کس خلاصه است، پس خاطره نگین، خلاصه بگی. یک در نام آریان سلسال کیانی گفته بانو خاطره غلامی، من و شما همسایه هستیم. من از آمریکای لس آنجلس کالیفرنیا هستم، شما کانادا. موفق باشین. تشکر، سلامت باشین. باین در خدمت است مو، خلاصه مهمان از مو شنین، مو منتظر شما هستیم. سلیمه حسینی، یک دوستا که در نام سلیمه حسینی است، گفته که چقدر خوب قصه ها کرد مادر جان، خداوند حفظ کنه. هر روز ویدیو بان، ما طرفدارشتان هستم، موفق باشید. تشکر، سلامت باشین. بی نهایت کوشش می‌کنم که هر روز بیلم، ولی هر روز نمیشه، یک روز درمیان میلم. دیگه باش سر کنم د آینده چه رقم، د آینده می‌تونم مو هفته یک دفعه یک دانه بیلم یا نه. خلاصه دیگه باش سر کنیم. یکی د نامی بازم امی آریان سن سال استه، گفته مادر جان مهربان، چقدر قشنگ قصه‌های قدیمی را گفتند، خدا نگهدارش باشه. تشکر، تشکر از شمو، تشکر بابت کامنت زیبای شمو. یک د نام انمول فاطمه است که گفته سلام خاطره جان، چینل از مره هم حمایت کو پلیز، در برنامه خو معرفی کو، د نام انمال فاطمه است. دوستای عزیز، امی انمول فاطمه را حمایت کنید. نامش امی رقم نوشته است، خلاصه ANMOL فاطمه است دیگه، امی رقم نامش است. ما نمی‌دونم درست خوندم یا نخوندم، مثلا بخشش باشه، ولی امی چینل ازینا را حمایت کنید. یک د نام دردانه مریم است، گفته آخ قربان مادر جان، مادر جان، بچه به اندازه دختر دلسوز نیست، آزار ندین مادر جان را، دل مادر از اولاد زود بد میشه، خودم یک مادر هستم. تشکر، سلامت باشین. دقیقا دختر کسا دلسوز است، بچه نه بچه. خلاصه ما دختر دلسوز است، ما تجربه ندارم ولی می‌دانم که دختر کسا دلسوزتر است نه. ولی بازم تشکر از کامنت شمو. چشم دیگه، مادر خو آزار نمیدی. یا تو آزار میدی؟ یک د نام انام علی است که گفته سلام خاطره جان، من نظر خود را برایت می‌گویم، اگر برنامه خود را کمی کوتاه‌تر و جالب‌تر جور کنید مطمئن لایک و ویو و زیاد می‌گیرد. در جریان برنامه‌ها گپ‌های را کمی خلاصه و کوتاه بگویید، مثل یک را دو بار تکرار نکنید. وقتی برنامه را ثبت می‌کنید یک هماهنگی داشته باشید بین خودتان، برنامه از 20 دقیقه بالا نرود. امید که ناراحت نشده باشید، این نظر خودم را گفتم. نه، ناراحت نمیشم. ما هم تصمیم دارم که کم کنم، ولی نمی‌دونم چرا قصه زیاد میشه. یک قصه از کجا میشه، ما قصه نمیلده در برنامه که بخیر 30 موره، در 40 دقیقه موره. خیلی کوشش می‌کنم مثلا از 10 دقیقه زیادتر جور نکنم، ولی نمی‌دونم چرا قصه زیاد میشه. من بازم تشکر از کامنت شما، ناراحت نمیشم. نظر خو بدین، حتما ما خوش میشم، چون که خب مو د پیش کامرا یک چیز موگی، ولی خب کسایی که از پشت کامرا سل نه، کسایی که برنامه سل نه، اونا کسا موفهمه، اشتباه رو می‌گیره، ولی مو خود مو گرفته نمی‌تونیم. بازم تشکر. یک د نام غلام حسین فیضی کسا گفته سلام خدمت خواهرای گرامی و مادر جان مهربان، تان جور صحتمند باشین. آفرین به مادر جان، حرفای خوب می‌زنه. خاطره جان، آقای مادر جان را اذیت نکنید. گلوی من هم بغض گرفته، نزدیک بود گریه کنم. مواظب مادر باشید خواهر نازنینم. باشه چشم، تشکر از کامنت شمو. باشه چشم دیگه، بخشش باشه که برنامه ازم باعث گریه شم یا باعث ناراحتی شم شد. چشم، ما دیگه آزار نمیدیم. دوستا خو تقاضا کردن دیگه، خو نشد ما کن، چون همیشه دوستا گفتم هر نظر دارین، هر پیشنهاد دارین، ما حتما کسا احترام می‌ذارم و هر رقم برنامه شما دوست داشته باشین ما بلدی شم جور نم. خب دوستا خواهش شده که ما جور کردم. صالح قربانی گفته وای از دست شما درازای منافق، مادر جان جگر دلبر است، صدقه دست پای آبی. درازا نمی‌دونم آشنا هستین نیستین، مثلا خوب دراز دراز گفتین، درازای منافق. بازم تشکر از کامنت شما، چشم دیگه آزار نمیدیم. یک د نامی S.3 دیگه نمی‌دونم خلاصه گفتم. سابق می‌گفتن مردم آزار حال مادر آزار برآمده. بخیر، گاهی برای تغییر اوضاع خوب است. موفق باشید در کنار همدیگر، برای مادر گرامیتان صحت و سلامتی آرزومندم. تشکر بابت کامنت شما. دقیقا خب نمیشه همیشه کسا مثلا ما ایر آزار بدیم یا برار آزار بدیم، چون که خلاصه خوب است که آدم یک دیگه آزار بده. خو شوخی میده، مثلا جدی جدی که نمیگه، اما شوخی دیگه. باز ما باز وقتا کسا مادر خود آزار میدیم، خلاصه از شوخی، خودش می‌فهمه که ما شوخی رو آزار میدیم، اما یک لحظه خنده کنه، یک لحظه ناز کنه یا موی سرش ناز کنه، خلاصه از خاطره. خب نام خو چنج کردم از خاطر. یک از دوستان مو به نام حکمت الله رضایی گفته به خاطر که شریفه گفت مقبول است، دو تا قلب بهش هدیه، لایک. ای ای ای، تشکر عصمت لالا جهان، سپاس بابت از این کامنت زیبا است. چقدر جالب تمام گوش کردم که نام از ما اینجا داده. ای خب، خلاص شد دیگه. خب دوستای عزیز، این کامنت های بوده، کامنت ها زیاد است، نه کامنت کم است، کامنت زیاد است، چون از سر برنامه خلاصه 100 دانه است، اگر نهایت چه کم زیاد نباشه، مو 100 دانه هم هسته. باز از هر ویدیو کسی مو یک دانه کامنت برداشت مونیم و سعی مونیم کامنتار بخوانیم. خیلی دوست دارم لایو بایم، ولی نمی‌دونم چی وقت بایی، د کدام ساعت بایی، چون که خو هر کشور کس فرق داره ساعتای شی، روز شو شی، هم خاطر نمیشه. ای بود برنامه امروز مو دیگه. شفا جان، تو بتونی. عزیزای دل، ما صدقه شما شونم که در هر جای دنیا که هستین دیگه میتو جور صحتمند باشین، مثل از ما و خاطره وری میتو لبخند د لبای شم باشه، دیگه دل شم شاد باشه. عزیزای دل، دیگه زیاد اگه بوگیم باز تکراری میشه، نه؟ بارش هم گرفت، دیگه برنامه زیاد طولانی نشنه، چون د ازی وقت اصلا بیننده نداریم خدایش. دیگه ما به نوبت خود خو خداحافظی مونم دیگه و همچنان خاطره جان خداحافظی کنیم. دیگه دوستای عزیز، ما هم خداحافظی مونم، بارش گرفته دیگه. اگه اونجا بارش گرفته دیگه لحظه برون دیگه. خداحافظ شما، با ما برنامه دور دراز نشه، مردم سل ننه، از خاطر. خداحافظ با ما.